Moi 39, Louis 62. Il a accepté ma fille. Tant mieux, بصحتك. Je l'aime. Tu mens, je pense pas. Et il a beaucoup d'argent. Tant mieux, بصحتك. Mais à mon avis, si il avait 60 ans, يغنيني يعمرني من راسي حتى رجلي ذهب. Mais je m'en bats les yeux, les oreilles. انا يا واحد 62 ans جلودي ما عندي يا اختي 62 سنه يا جدك دورا يموت. شديري بجدو انت 39 روحي عيشي حياتك. تقوليش الحب سي د لا موني كي قلتي الى بوكو دارجون tu l'aimes pas هاكي راح تقريسيه السيد نحيلو دراهمو. حرام عليك حرام عليك حياتك اللي حتضيعيها والشيبوخ مسكين اللي حتنحيلو دراهمو. يستاهل بصح.